اسان ته پٽيندا آهيون اولاد. ٿوري دير ڪيائين، چوندا سائين نانگ تي پير پويس، ٽنگ ڀڄيس، باهه لڳيس، اڃا تائين نه آيو. بابا اولاد کي پٽيو نه. ابي امان جي پٽ لڳندي اٿو، ڪڏهن جلدي ڪڏهن دير سان، پر لڳندي آهي. تون ۽ مان ڪير ٿيندا آهيون؟ حديث ۾ اچي ٿو، بخاري شريف ۾ روايت آهي، بني اسرائيل ۾ هڪڙو بزرگ هيو، جريج ان جو نالو، پنهنجي عبادت خاني ۾ عبادت پيو ڪري ته ان جي ڪراڙي اما ان کي سڏ ڪيو، پٽ جريج. هن دل ۾ چيو هاڻي ڇا ڪيان، نماز پوري ڪيان يا اما کي جواب ڏيان؟ وري ٻيو دفعو سڏ ڪيائينس، ابا جريج. هن جواب نه ڏنو. وري ٽيون دفعو سڏ ڪيائينس، پٽ جريج. هن جواب نه ڏنو. نماز ۾ حديث ۾ اچي ٿو، ان ڪراڙي ماء جي زبان مان لفظ نڪريا، اللهم لا تمته، يا الله هي منهنجو پٽ ايڏو بزرگ ٿي ويو اٿئي جو ٽي دفعا مان سڏ ڪيو آس ته مون کي به جواب نٿو ڏي ته امان کي ڪا تڪليف هوندي. لا تمته، يا الله هن کي تيستائين نه مارجان جيستائين ڪا رنڊي عورت جي منهن نه پوي. حتيٰ يري النساء. امان جي زبان مان لفظ نڪري ويا. حديث ۾ اچي ٿو ٻئي ڏينهن تي اهو بزرگ پنهنجي عبادت خاني ۾ عبادت پيو ڪري. پاڙي ۾ هڪڙي عورت هئي، ان جو هڪڙي ڌنار سان غلط تعلق ٿي ويو، پوء ان کي ٻار ڄائو. پوء پنهنجي دوست کي بچائڻ جي لاء چيائين هي ٻار هن جريج مان پيدا ٿيو آهي. ماڻهو جيئن بيٺا ها ڀڄندا آيا، اچي ان جي عبادت خاني کي ڊاٿئون. ان کي ٻڌي وڃي ان مائي جي سامهون بيهاريو. بدڪار عورت. مائيء کان پڇا ڪيون ڏي حوال، مائي چيو ته بس هي ٻار هن جو آ. بزرگ اچي پريشان ٿيو، ڪو ثبوت به ڪونه هو، ڪو شاهد به ڪونه هو. هي ڊي اين ٽيسٽ جيڪا ٿيندي آهي اها به ڪانه هئي. عوام غصي ۾ شل نه ڪنهن مولوي کان ڪو ڏوهه ٿئي. بادشاهه کي چيو هي بزرگ جنهن کان تون دعائون گهرائيندو هئين هن کي ڦاسي تي چاڙهيس. بادشاهه انهي وقت ۾ آرڊر ڪيو جريج کي ڦاسي تي چاڙهيوس. ته جريج بادشاهه کي چيو مون کي ٿوري مهلت ڏي مان وضو ڪيان ٻه رڪعتون نفل نماز پڙهان پوء ڀلي مون کي ڦاسي ڏجي. بادشاهه چيو ٺيڪ آ. حديث ۾ اچي ٿو وضو ڪيائين ٻه رڪعتون نفل نماز پڙهيائين پوء رب کان دعا گهريائين يا الله مان ته تنهنجي عبادت ۾ هيس. مان راند ته ڪونه پيو کيڏان، ڪچهري ته ڪونه پيو ڪيان، موبائل ته ڪونه پيو ڏسان، ڪرڪيٽ جي ميدان ۾ ته ڪونه هوس، يا الله مان ته تنهنجي عبادت ۾ هيس، تنهنجي نماز ۾ هيس، تنهنجي ڪري مان پنهنجي امان کي جواب نه ڏنو. امان مون کي بد دعا ڪئي آ جو مان هڪڙي بدڪار عورت جي منهن وڃي پيو هان. سڄي زندگي مان ڪنهن غير عورت جي منهن نه پيو هان. يا الله هاڻي تون منهنجي مدد ڪر منهنجي عزت جي پارت ٿئي. قرآن مجيد ۾ الله سائين فرمايو يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين رب فرمائي ايمان وارو جڏهن به توهان جي مٿون ڪا مصيبت اچي وڃي حقون يا ناحقون يڪدم وضو ڪري ٻه رڪعتون نفل نماز به پڙهو صبر به ڪيو منهنجو وعدو آ مان توهان جي مدد ضرور ڪندس. اهو مجرب وظيفو اٿس. ڪا مصيبت اچي وڃي. وڏيري ڏي بعد ۾ وڃو، ٿاڻي تي بعد ۾، ڪورٽ ۾ بعد ۾، سردار کي دانهن بعد ۾ ڏيو، استاد عبدالعليم کي دانهن بعد ۾ ڏيو، پهرين نمبر تي وضو ڪري مسجد ۾ اچو. ٻه رڪعتون نفل نماز پڙهي رب کان دعا گهرو. الله سائين فرمايو منهنجو وعدو آ مان توهان جي مدد ضرور ڪندس. ان جريج 2 رڪعتون نفل نماز پڙهي رب کان دعا گهري. حديث ۾ اچي ٿو ان ننڍڙي ٻار پنهنجي ماء جي گود ۾ گواهي ڏني خبردار مان فلاڻي ڌنار جو پٽ هان منهنجي اما جو ان سان غلط تعلق هو جنهن جريج جو ابو پاڪ اما پاڪ ائين ئي بزرگ به پاڪ ٿيو. پوء روئي به پيو ته کلي به پيو. ماڻهن پڇا ڪيس، روئو ڇا جي ڪري ٿا، کلو ڇا جي ڪري ٿا؟ بزرگ فرمايو، مان روئان ان جي ڪري ٿو جو لکن جي عزت لمحي ۾ وئي. پڪا گانگرا جا مسلمانو، عزت ٺهندي دير سان ته پر ويندي جلدي ته. رب کان دعا گهرندا ڪيو يا الله هيء جيڪا تو عزت ڏني آ شل مرڻ گهڙي تائين دائم ۽ قائم رک. يا الله آخرت جي ڏينهن به اسان جي عزت جي پارت ٿئي جيستائين جنت ۾ نه پهچون تيستائين اسان کي خوار نه ڪجان. کل ان جي ڪري ٿو جو اما رڳو ايتري بد دعا ڪئي جو مان هڪڙي بدڪار عورت جي منهن وڃي پيس. شڪر ٿو ڪيان ته منهنجو ايمان ته بچيو، منهنجي آخرت ته بچي. جيڪر اما جي بد دعا جي ڪري منهنجو ايمان هليو وڃي ها، آخرت منهنجي برباد ٿي وڃي ها ته اما جي پٽ ۽ پاراتي کان مون کي ڪير بچائي ها. ابي اما جي دعا آبادي ٿئي. ابي اما جي بد دعا بربادي ٿئي. ڪتابن ۾ هڪڙو واقعو ايندو آ، مولانا طارق جميل به بيان ڪيو. ٻه ڀائر هيا، هڪڙو ننڍو ٻيو وڏو. ننڍي ڀاء وڏي ڀاء کي چيو، ادا بابي واري ملڪيت وڃي تون کڻ پر بابو ڏي مون کي. وڏي ڀاء چيو، يار تو جهڙا بيوقوف ڀائر شل الله ڪنهن کي ڏياري. کڻ وڃي اهو ڪراڙو. ننڍي ڀاء وڃي پيء کي ڀاڪر پاتو، وڏي ڀاء وڃي پيء جي زمين تي ملڪيت تي قبضو ڪيو. ان ننڍي ڀاء رات کي ٽي حصا ڪيو. هڪڙو حصو عبادت ڪندو هو، هڪڙو حصو ننڊ ڪندو هو، هڪڙو حصو پنهنجي ابي ڪراڙي جي خدمت ڪندو هو. ڪنهن مهل ابي جي مٿن بيٺو آ، پيو ٿو مٿي کي زور ڏي. ڪن مھل ڏس ته بابي جي پيرن ڏانھن بيٺو آ پيو ٿو پيرن کي زور ڏي. ڪن مھل ڏس ته ابي جا لٽڙا پيو ٿو ڌوئي. ڪن مھل ڏس ته گرم پاڻي ڪري سرديء ۾ پيو ٿو بابي کي وينجھاري. ڪن مھل ڏس ته ڪلھي تي کڻي پيو ٿو بابي جا علاج ڪرائي. ايڏي ته پيء جي خدمت ڪئين جو جاڳندي ته پيء دعا پيو ڪريس پر ننڊ ۾ به چئيس پيو پٽ تنهنجا ٻئي جهان ڀلا هوندا. پڇاڙي ۾ ابو وفات ڪري ويس ڪا شيء نه بچيس. سڄو ابي تي خرچ ڪيائين. گهر واري چيس ڪا ڀاڄي ته وٺي آ، هڪڙو روپيو هيس. مارڪيٽ مان مڇي ورتائين. مائيء جو ان مڇيء کي چيريو ته ان مڇيء ۾ ٽي موتي پيا. سڀ چيو سبحان الله. هڪڙو موتي کڻي آيو، بازار ۾ پڇا ڪيائين هن جي ڇا قيمت آ؟ سونارن چيو 10 خچر سون جا توکي ملن، تڏهن به موتي اڃا قيمتي آ. علماء فرمائن ٿا يا موتيء جي قيمت ڪانه هئي، اها ڪراڙي ابي جي دعا جي قيمت هئي.